يبقى مايك يصدر على لسان عمكم الزعيم الحسكاوي، وهذا المايك يرتفع ربك يرعد من ديار الزر ربك المقوارة حلبي. تعال بن بالوعة العير مسمي بروحك القناص الادل بخلق احبس عده. تعال خلق احبه ويا قناص شرمك والخبر رصاصة عليك السمك العنجاصة لي كمك على صوت الخلاصة. اليوم نايج خواتك بنص الباصة لي كمك على طيز امك علاصة على طيز خواتك ولك من بالوعة العيرة. تعال ولك من القحبة اليوم اني اختك بنص زميته، اني اختك واخذ عطيز امك الباكيته، اني امك بعير العزيته. انت كلك فرخ والدورة الصيته، حط بكس امك الريته، حط بكس امك الحيطة، اطلع من طيز امك حتى البليته. على طيز اختك ولك من بالوعة العيرة. تعال ولك من القحبة الثانية فخر ادلب، فخر القحبة فخر ادلب، فخر ادلب. اصعد ولك من القحبة كل من القحبة كلش ملقب الزعيمة. اليوم الطابز خواتك بنص البيمة، انت كلك فرق بس قول لي وين مقيمة. اضرب طيز اختك بعير الشيخ عبد العليم، انيك امك لما الرجيمة. اضرب طيز امك لما الحليمة، حط بكس امك القليمة، انيك امك لما القليمة، انيك خواتك بعير الشيطان الرجيمة. على طيز اختك ولك من القحبة. تعال ولك من القحبة اليوم اضرب طيز امك بعير المجهولة. اليوم نايج خواتك بنص اسطنبول، اليوم اشخ على طيز امك وابول. ارجع عليك خواتك بنص الهولة، حط بكس امك العولة، حط بكس امك حتى الفولة. ولك من بالوعة العيرة. تعال ولك من القحبة اليوم انيج اختك بنص التيك توك، انيج خواتك وحط لي ال block، انيج خواتك اخت العلوك، انيج خواتك وحط لي ال block، انيج خواتك بنص الفيسبوك. على طيز اختك ولك من القحبة. تعالوا لك من القحبة اضرب طيز اختك بعير العمودي. اليوم انيج اختك خليط مصمص لي خدودي، اضرب طيز امك بعير عودي، حط بكس امك عير هنودي، اطلع من طيز امك عير الجنودي، حط بكس امك عير فنودي، اطلع من طيز امك حتى القلودي. اصعد ولك خل قحبة فخر الادلبي. تعال خل قحبة شوف خلك بمنصة 515 خل قحبة.